آج میں لے کر آیا ہوں مزاحیہ سٹوری ڈرامہ، اور ویڈیو اینڈ تک ضرور دیکھنا، شکریہ۔ بیکار بندے وے یار۔ چاچا، اے کیا پیا کریندا ہیں؟ میݙا پتر امریکہ چوں گھن آئے تے اصل اتھوں دی ہوا اپݨی ہے، اتھوں دی ہوا اپݨی ہے۔ ایندی وجہ توں اے عام ملتانی، اے جیویں لکی رانی اے سرکس وچ کم کرن نا، اے اوں کریندا ہے۔ اچھا۔ اے امریکی کتا ہے۔ ایندی لوں شوں ذرا کہ میلی تھئی ودی ہے نا، اے دھند دی جھپیڑ پیتی پائے۔ کالے ٻاہروں نکتے، ست گھر تاں میں پھریاں۔ اچھا۔ اے نہیں لڳدا، بکھ کنوں شودا ٹکر دی تلاش کریندا ودے، کوئی ہوٹل تے نہیں رہ ویندا۔ اچھا۔ تے اے کتا کوئی عام نہیں، جیویں لکی رانی اے سرکس وچ نہیں کم کریندے۔ امریکہ توں جو منگائے، 10 لکھ روپیہ ویزے دا بھرے، کوئی عام کتا نہیں۔ ایندی وجہ تے ایکوں کورے کھا ڳئے۔ اچھا۔ ایکوں اڄ دھویندے پئے۔ اچھا۔ میݙا پتر توں ایویں کر، تھوڑے میکوں حفیم ݙے تے ایکوں تھی ڳئے نزول۔ اچھا۔ رات دے ڈھڈ ڈھڈ درد، ساری رات نہیں ستا۔ ہݨ میں دا پیاں ویگورین گھنݨ دے کیتے۔ اچھا۔ تے ہمدرد گھٹی۔ توں ایویں کر، اللہ واسطے میکوں حفیم ݙے، میݙا کتا بے ہوش ہے، میں بے ہوش ہاں۔ چلو، حفیم تاں یقین کر ون، اے نہ ہویا نا، اے تہاݙے روزانہ ننگر کھلسن۔ نہ تاں تیکوں آپ کوں بھونکݨا پوسی۔ اے عام کتا نہیں، اے بھونکی مریندے، راکھی کریندے۔ اور اے عام کتا نہیں، متاں توں آکھیں بھئی میݙے ویڑھے اچ واش روم کریسی۔ اے لیٹرین اچ خود ویندے۔ اچھا۔ اے اتھاں پیشاب کر کے صاف ستھرے شیمپو نال دھاندے۔ اچھا۔ میں ایں ہݨ ایکوں دھویندا پیاں، صابݨ ساݙے گھر کائنی جو عمران خان دی مہنگائی تیݙے سامݨے۔ جی ہاں، جی ہاں۔ آلو گھن ڳئے، میݙا بچہ بے ہوش ہے۔ اچھا۔ کل میں کوٹ ادو تک ڳیا، 7 کلو آلو چُݨیے میں۔ جی ہاں، پریشان ہے، ٹرک ڳئی تے ٻوری پاڑی ہوئی ہے، پراݨی ٻوری ہے، پراݨی۔ اچھا، روڈ نال کرے پا۔ روڈ نال کرے پا، یار، تساں نہیں سمجھیندے۔ اچھا۔ اے عام کتا نہیں، تساں تاں آہدے ہوسو۔ اے میں بڑے محنتاں نال منگوائے۔ اچھا، اے کیا کیتا؟ اوئے ہوئے ہوئے، ݙٹھے وے؟ ہائے ہائے۔ اے میاں دی لوں پھنڈی پئی ہے، سردی دی دھند دی مار پیتی پائے۔ اچھا۔ ایکوں جیڑھے گلے واسطے حفیم جیڑھی ݙتی وی، نزول ہے۔ اچھا۔ اکھیں ݙیکھا اے۔ ہاں، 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 واہ۔ اے عام نہیں۔ شریف آدمی ایݙے ݙیکھ، اے اڄاں ݙندے ٻال معصوم ہے۔ ہے کیڑھی نسل دا؟ اے تہاکوں کائے نہیں پتہ۔ اے ہے ایرانی کتا۔ اچھا۔ لوسی نہیں۔ مطلب توں آکھیں اے لوسی ہے۔ صحیح۔ اے ہے روسی۔ اچھا۔ مطلب توں ودا آکھیں لوسی ہے۔ اچھا۔ تے تیکوں میں گھتیساں مار۔ نہ، نہ، میں تیکوں پکڑیم نا تے او مار ݙتم، توں بھینگا تھیا پیا ہوسیں۔ نہ، نہ، نہ۔ ٹھیک ہے، انشاءاللہ میں ایکوں گھدی ونڄاں۔ اے کوئی عام نہیں۔